اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں ہدایت اللہ میاݨا تے تساں میرا ݙیہدے پئے ہو یوٹیوب چینل میاݨا ٹی وی تے فیس بک پیج میاݨا ٹی وی۔ اللہ دے حکم نال میرے بھراؤ، اڄ ماحول تاں ݙیکھسو، تھوڑا جتنا تہاکوں اپݨے علاقے دی او گرینری وی ݙکھاواں چا۔ یار، میرے تاں سر تے وی کجھ شے نہیں رہ ڳئی، والاں دی حج تھی ڳئی ہے۔ بہرحال میرے بھراؤ، اڄ سارا وقت پڑ ہے صحبت دا، تے وت ہولے ہولے تہاکوں نینے ہیں اپݨے صحبت والے پاسے، جݨا ماحول بݨائی پئی ہے۔ تے ݙیکھاں وت پڑ ݙینا میں تہاکوں اللہ دے حکم نال انشاءاللہ۔ اے بھرا ساݙا چلھا بݨیندا پیا ہے۔ اے بھرا ساݙا چلھے تے لڳا پیا نے۔ اے ساݙی پارٹی اللہ دے حکم نال کھڑی ہے۔ اے بھائی، ساݙے بھائی ملک عبیداللہ جائی دی چونک ہے، جیڑھے کوں بیٹھک آہدن۔ ٹھیک ہے۔ اتھے اساں چونک ہے، اساں اللہ کوں ڈھڳ ݙیوے۔ واہ جی واہ۔ اساں کوں صحبت ݙتی ہے۔ ٹھیک ہے۔ تے ساݙا اے چھوٹا علی امین خان۔ جیویں، جیویں، واہ جی واہ۔ جیویں، جیویں۔ اے چھوٹا علی امین خان ہے ساݙا، اے کوٹیائی دا۔ کوٹیائی دا علی امین خان ہے۔ جانی شخصیت ہے۔ کیا بات ہے۔ جیویں، جیویں سردار نعمت اللہ خان موچی۔ یس سر۔ اے تہاݙے اڳوں سامݨے کھڑا جی، اے سارا جگر گوشہ ہے۔ اللہ دے حکم نال اے پروگرام ہے سارا۔ اے سر ݙیکھو نا، اے برابر۔ اے صحبت دا پروگرام ہے، اللہ دے حکم نال۔ امان اللہ جائی دے بچڑے کوں۔ سردیاں نے مطلب بھرا، سردیاں نے، سردیاں دی وجہ کول صحبت دا پڑ بݨیندے پئے۔ تے اللہ دے حکم نال قطرہ ہی نہیں کروں نہ چا۔ او گانا چا چا۔ میرے بادشاہ کوں سبسکرائب کرو چا۔ چلیے۔ توں کنجیاں تے سامݨے جوڑیاں۔ قسماں کوں کھاندے سارا جڳ وے۔ چل میلے نوں چلیے، قسماں نوں کھاندے سارا جڳ وے۔ چل میلے نوں چلیے۔ شام the time. لے توں کنجیاں تے سامݨے توں جوڑیاں۔ قسماں کوں کھاندا سارا گھر وے۔ چل میلے نوں چلیے۔ اے پڑ لڳا پیا نے بھرا سارا صحبت دا اللہ دے حکم نال۔ تے اے ساݙے ہک علاقے دی، کیا آہدن اس کوں، ٻہوں زیادہ سردیاں جیڑھیاں آ ونڄن نا، انہاں سردیاں دے وچ وت ساݙا صحبتاں دا پروگرام، ساݙا علاقے دا جیویں ہک ماحول ہے یا ساݙے علاقے دا ہک جیویں کلچر ہے نا، اس کلچر دے وچ جیڑھی صحبت ہے نا، اے ٻہوں زیادہ کیتی ویندی ہے۔ ہک ساݙی بیٹھک دے اتے اے صحبت نہ ہوسی، اے ٻہوں ساریاں بیٹھکاں دے اتے مقصد اے صحبتاں دا پروگرام ہو، جیویں سنگت ساتھ ٻاہوݨا، شغل میلے، اے صحبت دا پروگرام۔ اے ہݨ جیویں اساں اے کھڑے ہیں نا، تاں مقصد اے بھئی اے سارے سنگتی جتنے وی جیویں ہوسن، جیویں اساں صحبت پکیسوں، او سنگتی سارے دے سارے جمع ہوسن۔ صحبت پکیندے ٹائم تے وت کھاندے ٹائم تے ایویں ہک بندہ پکیسی نہیں یا او کھاوݨ دے ٹائم نہ آسن۔ نہیں، جیویں اساں صحبت پکیسوں، او صحبت پکیندے کول چا کے تے کھاوݨ تک او سارے نال ہوسن۔ تے ہݨ میں تہاکوں ہولے ہولے ان تے پھرینا۔ اے ساݙی اپݨا ملک عبید دی جاہ ہے۔ اے سارے بھرا دی جاہ ہے۔ اللہ دے حکم نال اتھاں صحبت دا پڑ بݨیندے پئے ہیں۔ انشاءاللہ امید ہے جو تہاکوں ݙیہدے وی مزہ آسی۔ بڑا دیسی قسم دا ماحول نال ݙیکھو، ہک کھلا ماحول تے کھلا حساب کتاب۔ تے وت ہک ٻئی شے وی نال ہے نا۔ تے سردیاں دا موسم ہے تے سردیاں دے وچ اساݙے کول وت صحبت دا پروگرام جیڑھے ہوندے ہن، او ٻہوں ہوندے ہن۔ تے نال نہر دی وی ہک لک ٻہوں مزے دی ہے، چس آندی پئی ہے، مقصد ہے ہک ماحول بݨائی پئی ہے نہر وی۔ بڑی پیاری قسم دی جاہ۔ زیادہ تر ساݙا صحبتاں دا پروگرام جیڑھا ہوندا ہے، او اتھاں ہوندا ہے۔ سنگت ساتھ اتھائیں جمع تھیندی ہے۔ ہݨ ہولے ہولے مقصد ہے چار پنج سنگتی اے ٻیٹھن، تاں وت چار پنج سنگتی ٻئے آ ویسن تے ایویں ہفتے دے وچ ہک ساݙی او جھیل کنارے انہوں پروں نکا جیڑھا ہے نا ساݙا علی امین صاحب کوں آہدا کھڑا بھئی جھیل کنارے صحبت دا پروگرام ہوندا ہے۔ بڑی پیاری قسم دی لک ہے، بڑا پیارا قسم دا ماحول ہے تے زبردست قسم دا۔ اللہ پاک تہاکوں ساراں کوں خوش رکھے۔ ٻہوں مہربانی ساݙے چینل کوں۔ اصل وچ او میں بعد وچ ہک ویڈیو اپلوڈ کرینا۔ تہاکوں میں ݙسیساں کہ ساݙے نال ہک تھوڑا جتنا مسئلہ بݨے تے توں جھیل کنارے آ، میݙیاں پلکاں چ پلکاں پا۔ ذرا توں جھیل کنارے آ، میݙیاں پلکاں چ پلکاں پا۔ ناز ناوݨ دا مجدے ذرا تھک ڳئی ہاں۔ تاں اے ماحول سارا ہوندا ہے، لڳا رہندا ہے، گپ شپ لڳی رہندی ہے۔ تے اے تہاکوں میں ملک امان اللہ دا دیدار ہی کراواں چا، او وی ٻہوں ضروری ہے۔ اے آہدن نا نلکا لوا ݙے ٹھڈی چھاں تے، تے اے نلکا وی لڳا کھڑا ہے بہترین، کیونکہ نہر دے اُتے لڳا کھڑا ہے نا، او نہر دے وچ مقصد دے نال اوندا پاݨی۔ اے ہے اساݙا مقصد ملک امان اللہ، جیندی جھاہ دے اُتے ملک عبید اللہ دا بابا۔ تے اللہ پاک انہاں خوش رکھے۔ بڑی ہک ساکوں جیویں بندے کوں پروٹوکول ہوندا ہے، محبت آلا، پیار آلا، اخلاق آلا، اس جھاہ دے اُتے ساکوں ایویں ملدا ہے۔ تاں امید ہے تساں دوستاں کوں، بھراواں کوں اے لوکیشن we مزہ کی، مقصد کیتا ہوسی۔ تے ساریاں ڳالھیاں وی مقصد ہے بھئی تھوڑا گانا بجانا ہی ہائی نا۔ تے اے ملک آصف ٻیٹھا ہے، اے لڳا پیا اللہ دے حکم نال سامان سوت کوں۔ تے ہدایت اللہ بھرا دے چینل کوں۔ ہاں۔ میاݨے بادشاہ دے چینل کوں سبسکرائب کرو، ہاں، تے گھنٹی دا نشان کیسے کرے، نیام تا کیسے کرے؟ سبسکرائب کرائے چا، کیسے ہوندی ہے؟ ہاں، تے بس۔ سب۔ سب۔ سبسکرائب۔ سبسکرائب کرائے چا۔ کرائے چا، بہت ضروری۔ ٹھیک رہے۔ ہاں۔ اوکے، ہائے بائے۔ زندگی ہوئی تاں وت ملسوں، فی الحال سلام قبول کرائے۔ بہت مہربانی، شکریہ۔ چینل کوں سبسکرائب تے میݙے پیج کوں سبسکرائب کرائے چا تے نال جیڑھا انگوٹھے دا او بٹن ہوندے اوکوں دبیسو تے انشاءاللہ مزہ آسی۔ ٻہوں مہربانی، شکریہ۔ تہاݙے تساں دوستاں دی، بھراواں دی سپورٹ دی ضرورت ہے۔ ٻہوں مہربانی۔